Evet, metin esma zıflavun marhaba yesun azat marbet isnat marhaba yesun artı diyan bosagi. Evet, metin esa vad nogal aruk dışa tersit vad nogal arvavul atleli bovul betid ekspresyon vad nahdara temsiltegi imi temsiltegi şavataş imdanın sürtu bu gedni qırşına kadi il Facebook qırşına kadi lir sosyo imi atasi dina tura adavu evda itala nis afliris ve gayat evda itala alfalis أبو قد يجي قلشنا كذا ذي المواجهة للكوميونيكاسيون على الريزو سوسيو كذا حتى يسوي ريس تون مناس حتى يجيك دي قناة كتورا يون ميساج للفيسبوك يسوى خان ألف ديسكور وجونو كفر تسرسيت ناو كفر مغنات مورتنا حتى الريزو سوسيو كذا وغالي يكشي مكرا يخامن إم ذا نوكلي تفا عانت وجيه نجانا طاس دينانا طاس لي ريجيم طاس إذا فوين دي الدنيا دي مصر دي لاليبي دي سوريا نوني نصالين دي لي ريزو سوكي كصالين لي ميساج تي كان كاد لي هذه الفيسبوك نا دي تويتر نا دي اليوتيوب دو كيك جان ام دان الجماعة عندي ام دان سعانيون الراي او تسوي 13 مشاكل اغ فلان اغ تسوي 13 مكيد نا لي بروبليم اي ام دبران تمورانين ولا مصا طاش دينان مبارك يغلي افريزو سوسيو في الفيسبوك يا طاسي دينات كا شو قلنا لك هذه لالي بيمكن دينا هذه لا سيري دي العراق وقيا كلي دي الفيسبوك تي تي فدان اي تي فدان تقرا ولا قيت مولاقي مام تو مولاقي من برا ثورات ولا لوكسيدا نونيس ولين الفيسبوك ستان الوسيلة الموايا ام قران باش الصوتنا او اول نسن صوت نسن او قدود نسن اسيت مثلا فضنا ولا في الوسيلة كي طلعت الحاجة لهان باش يمدانن ادم سينن ادو هذا ادم شاورون ادم سفدين تاع تيمولين ناغم كي تسولين يمدبرن تمولا جي سوتوني تمولا جي ديكتاتور سوني ستون مناس يكرسي ونسن ولاق خمن مام يتمورتنا خمن بريغاد سبيسيال باش تبعاني مدا نجي لي بلوغ اللي كيس نقار نكتب يكتب نجي الفيسبوك واش هو المدارس مال الداوين ايكورسيون ام دبرناجيت مثلا دنو كرام ام دني قرشن الساتيت ام دني قرشن دي تمثال تاجات في كم تمغني سن دي كوميديا ادينا نام كتوالين لورول نسن دي تمثال نام تيجادا كي لورول نسن كونير سيرسيت ولو نوني امي فدان وفدان على دي سيرسيت وسانير نيا باش اش من سيرسيت وفاني مانسون ها وفاني مانسون ارزدات دي الكومباياكي بور لا ليبرتي ديكسبرسيون انا فدويت مثلا سا اهل بس يقول مثلا حميد دراج وقال مداني قلش عندي السيرتي سيتي زوزو سي حميد دراج الزور فلاك ومرحبا بك مثلا الزور فلاك مثلا في الخرف الاول السلام عليكم كما كان دينا وداني دينا غزول لك وداني بسم الله عليكم السلام سي حميد تنمير تم قرات مثل هذوك الناس هاك مثلا حميد دراج باغا امكيد دينا غفاد هضره في لي ريزو سوسيو كاين لامبورتونس الاهميه ساعه الفيسبوك تويتر اليوتيوب لي فيديو كيسالنا كالال على الانترنت عطا سي دينان زيك لي كومبا زيك قدش زيك يمدننا على سوفان صوت سان دي لونيفرسيتي دي لي كومبوس دي كفردان تورا الكومبا يغال لي ريزو سوسيو دوك جانا يمد برنت مورت انا وكادن المويا كيما ما طاس ما هدى فرعون تاكي تم تبر تاكي لا كومونيكاسيون تاع هضره في لي ريزو سوسيو انك الى ستان دونجي ان مزيان كي تمرتنا شاشا اش تورا ديجا مويا ما قال الفيسبوك قالك حقيقه ثاني يغال ستون مناس ستان مويا باش ادخل من لوبينيون بيبلي تمرتنا ثم تاعك بس اللي ما فوق سقسيكي لي ريزو سوسيو زين هان ماضي زين هادي تسوي لا كومونيكاسيون قريب داني تسوي لي زانفورماسيون زين يعطيك ساكن اين تسافر لي تيليفزيون وذابو عينو نتفارا كغميسن خاطر ما المقلد بويكي يغلق في التلفزيونات يغلق في الراديوات يغلق في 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 جرنان دونك الساكين الفيسبوك سي ان دونجي وي مي سي ان دونجي غاب البوفوار سي ان دونجي غاب لا ديكتاتور سي ان دونجي غاب البوفوار كي شاش مانتينير غير مال الوالدين مالكين كما مينيستري كي قال لك لا كومونيكاسيون سي ان دونجي السينار سي ان دونجي فلان السينار سي ان دونجي غا في السيستم نون ديكتاتوريال السينار سي ان دونجي غا في فوتر سيستم ام سواطلي غا في فوتر سيستم كي ني با جوست وي سي ان دونجي مي غا في لو بوبل غا فوق زوز غا في لا ديموكراسي غا في وين الهان الكماضي غا في السمور يعني اون جينيرال لو فيسبوك غا في لي ريزو سوسيو اون جينيرال زين الهان اشو غار على خاطر لي ريزو سوسيو كي سكاند نحلفا باللي يسند تنفيس نحلفا باللي يسند نتاك لي زانفورماسيون نهار نحلفا باللي يسند نتاك الجماعه مان هو الفلتر ازرس
افتوك دوس نغف افلي دونتيتي نغف نغف معيش نغف ليكونومي نغف افواش اشتي سوشيال زيرو سوشيال انتف مثلا كي مثلا ندي طاس لي زيكزامبل مع يوني سمي صهيب وكيستان فيسبوك كيستان قانو كي شنا كان الفيسبوك ثاني فادي ما نزل الحبس مام دي كاريكاتور تورا يونا خمان دي سا ستان دونجي هاني فادي مس طاهر جحيش كذا انت ستان كاريكاتور ستان كاري فما نسى ثاني وكذا مشاكل وكذا شرعت مرت الناغ ام كي زمان تفهم هذا ام كي هذا هو يوغاد لا سورس كيف ذا اي كات سي فاس بوزالا كونتر وكذا كي يقض شنا كاد الفيسبوك نادي تويتر نادي لي موين انا ما رفق في سوا زال يعطيك صحه خطا زول هذا هو هذا هو يزرع مانيش لي كابل هذا هو يزرع في دار ريكتور جالس للكابل هذا هو يزرع باللي اللي با كومبيتون دو جيري تموت هذا هو يزرع باللي يفهم مانيش باللي اني با جيست يفهم مانيش باللي يحكم سبا ديكتاتور يفهم مانيش باللي اني با ليجيتيم دونك ا شاك فوا اكيلي لوبوزيسيون هذا بغا مارن ولين يغلق في كل شيء يغلق انتردي لي ماتش انتردي لي ميتينغ انتردي اول تلي بالنسبة للتلفزيون على الراديو على البرميسن دونك إلي ولا بلي ما راه ديالو هو كان وقت سيتي راكي يضرب بلي كون هذه في الحقيقة جملة بكتيري غاشي هذه يضرب الحجارة بكتيرين لي سيتويان غاواني دي سوتر وني ديالو مشران غا ديني مشران في فيسبوك دونك دوفون لا ديكتاتور دونك il supporte pas de vérité n'a de dire de réalité ولا كاين heureusement la technologie qui mais c'est fixe vite car heureusement c'est une technologie internationale c'est une technologie mondiale et que je m'en ai hâte à d'arce ce sont rares c'est pour avoir une vraie démocratie dit mon fait ولا كاين nous هنا là il a quand on va dire qu'on a devant un régime qui cherche qu'elle le maintient un régime qui cherche pas d'intérêt une tumulte régime يبغى لي يقيم في كل المواضيع دونك اوترمون دو تشمض غالحبس ان سيتويان هذا ديال الشراء دي فيسبوك باش ربي هاتي تي ريجيم كي او ادون زيتا دو فيبلس باسكو تو لا مي اذا مازال الى بارلي دو بريزون لا ريبوبليك دو بريزون لا ريبوبليك اي دي سي تي كان قال سي تي بيرسون كي بيبليك ان بو لو كريتيكي مي اذا Il n'a pas fait du bien, on a le droit de le critiquer. C'est une personne qui est publique. Dans les pays démocrates, au contraire, Einstein Gachouar, c'est pour donner d'autres idées, c'est pour. Ça veut dire pour donner d'autres idées, c'est pour avoir un dénonce, one down, et ainsi que, il va en avancer. Le régime a dit c'est une autre chose, nous, il s'est dit c'est le réalisme. ماشي حميد هل ترى ترى عطا سيدي قام ترى هذا فوكي فيق تفيق يعني لامبورتونس نا دونجي دي سبانك الفيسبوك لا بروم كي دنيغ لي بلوغر كي بونتنا الحفاس نا حارسن فلاسون واللي كاريكا هل ترى ترى تفيق يعني يبدا يفتح الناس في المويان كي كوميونيكاسيون في الفيسبوك كينا ام كي تقنوي هذا سوتو تموت نا بوضارة لحد عند هذا فودي حسين مناسي المناسي مازال يعني زاد القشام قرن باش ينادي على الفيسبوك كي ساعه امكن نزل الجايه كان مثلك مثلا جوست تورا هذا لو بروبليم هذا هو تورا الحسر ديما ديما الناس صغار خاطر اذا قل لو ترافاي ديال لي ريزو سوسيو اذا قاسي صار لو ترافاي سو لو تيرا باسكو كي بغو يدين ولا شاف لو ترافاي سو لو تيرا هذا هو اللي دار الطريقيت هو ما كاين كوره الى لارجون avec l'économie de la rente avec la distribution de la richesse d'une manière mais à mon avis oui c'est quelque chose de bien d'utiliser le Facebook mais de jour il ne laisse pas le régime à pas s'attacher à mon avis de préférence de droit à les actes traditionnels de droit à les activités traditionnelles sur le terrain c'est très bien d'utiliser le Facebook mais à une fin il faut dire le suivi sur le terrain parce que le régime actuellement ne peut pas
يصاي زعما مانيش بلي اللي فات زعما مانيش بلي اللي فات هو يفان اذا قال سويفي اذا قال اذا قال انا الحومه فيك لي ريزو سوفي سور لو تيرا اذا قال لا دوغاسي لو تيرا اذا خصو سور سيتي سيفيد ادوار فونديتي ادوار ادوار ياشير كونتر سي سيستيم كي كي امبوسيبل دو شونجي سا مونتاليتي. يا سي سي حميد يعني تمثلتنا بالك عطا سيدي انا مشكل السليك ماتنا اماس حمد الله يحيى سي ناد امغنسين سي ميليتون سي ناسي لقات روحها ما تنفايم الفيسبوك خاطر عندها تمورت اتبروفيتين الفيسبوك باش ادو تمورت هل ترى ذان وكذا قبلك ثلاث صفيقا وسونا لي ميليتون سن باش هنا نروحون الشركه الفيسبوك كي بور ان ايشانج دو ان ايشانج ديدي مسقار ناس هل ترى دافوا كيلي بري هذه ناقشوك دوك دو هذه ناقشوك لي بلوغر ديال الفيسبوك نعم كي تقنوا هذا فوقي لي معروفش دبوز كان ويسال لي زيدي باش هذه باش هذه خمان دي بوك ديم دان يلا دايره باني با كومبيتو بو سير دي با بريميرمون نو سال دي لاخي بو سير دي با دوزيامون ان با كومبيتو باسكو هو قال اذا ديجا في دوزيام هو كي سي ديجا كومبيتو دي با ما سي ما سير دي با في سيتا احمد يحيى غاشي نغف شي البونجي في موتاكي لو بونجي جاتش لو دونجي كلوي سي ني با لو فاي سي ني با لو فيسبوك كي دونجور لو دونجي زاد هو يكي يغلق يغلق لنا الساقي هو كاين بانو نفس نرا هو كاين بانو وفر نرا هو كاين بانو سبس نرا هو كاين بانو روبون ديك با لو دروا لو دروا لو دروا مينيمال يعني الحق بعيشت كان دونك لو ريجيم كي اكتيالمون سي دامبوسيبل كي با فير ان ديبا pour ça veut dire améliorer le niveau, améliorer ce qu'on appelle la démocratie dans ce pays. Qui n'est pas venir, il ne faut pas attendre. Attendre à une île, c'est impossible d'oser. La solution à ce qui c'est le changement de ce système. C'est le changement de ce système. Maintenant, c'est toutes les élections. Normalement, le peuple, qu'est-ce qu'il va faire? Parce que les élections disent nous, le régime. سي لا ميم ميثود كي باغي تيستخدم من قبل 50 غير الفير معنى 50 الفير هاري يستخدم زعما سي دافوار زاني لي زاباري ال دي اس ال ان راهي لا ماجورتي دي لا بي ان دونك سي دي لا سيكسيون Il ne doit pas voter. Le peuple doit boycotter ces élections organisées par ce pouvoir mafieux, par ce pouvoir dictatorial, qui cherche toujours le maintien, le pouvoir jamais il se pense. مثلا ميك ميك ازوف لك السلام عليكم ازوف لا ودينا السلام عليكم بونسوار تو الموند ثانك ميرت بور لانفيتاسيون ثان ميرت مقرات مثل هذا كيد ناس كيك شاك مثلا تم زول كانك مثلا هل ترك شات شرط هذا رايك قال لكم كاثورا الكومبا الكومبا دي جوبوزون الكومبا دي زيدي زيك الكومبا تراديسيون اللي دي ليزونيفرسيتي دي لي كومبوس غفردان ترى الكومبا دي الفري كومبا دي زيدين على فري لا ليبرتي ديكسبرسيون تسند الفيسبوك تسند تويتر تسند لي ريزو سوسيو ام كتولاك شنو لا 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 تم غني داك ايه ترى مشات دنيا زي ديت الزاويين لي سيت يونيفرسيتير باسكو داينين انسان محسوب كوموان ديكسبرسيون مي مالوروزمون ترى لي سيت يونيفرسيتير كاين لي كومبيش يونيفرسيتير اون تيتي مالوروزمون فولكلوريزي بار بوفوار اون بلاس Banking, enfin, dans 2003 par exemple, déjà commence déjà la folklorisation, commence des violences. Ben, ils ont réussi à maîtriser, on a mis sur les universités déjà la violence. Déjà, à partir de 2001, comment ça, il y a des gens qui rentrent à la compu, c'est des extra-américains qui ne sont pas étudiants, armés avec des haches, avec des couteaux, avec de. فوالا دونك شمن خدمت تنا غانيتو من بعد تكمرني وغايا محسوب الدرج بوال لارمي وهي ونا لو ديبا بوال لا يوغاي اكسس امكان الدرج او جنوي غنا درجو منو يوغاي امكان اوي ويسار امكان يتمحسوب من بعد ويلاك يا محسوب كيش انا شادين تيلمون سي انا نوتر موان ديكسبرسيون تيليفوجي في شادين راه الا فيسبوك كي باغ اكزومبل لي ريزو سوسيو فيسبوك جدي بيان لي مور فيسبوك باسكو يوتيوب
YouTube, il a malheureusement relevé les grandes villes, d'accord, dans la connexion, mais les trucs d'air, par exemple, c'est au compte-goutte. Les trucs d'air, par exemple, une chine, tu dis, elle est vidéo, nous, alors tu mets une vidéo, il faut une journée pour qu'elle télécharge, mais Facebook, ça va. Ça va vite, c'est des informations, c'est des photos, voilà. بصاك مثلا ميك ميك الدوغان المويا الفيسبوك حتى سيدي انت ولا هذا هو اي تصفيق تولي لا مناس يجي تسنس الفيسبوك دوكيك جانا طاس لي بلوغر وفاني ما سن دي الشرا وفاني ما سن دي الحفاس ما صهيب وكذا استن فيسبوك استن دي الحفز دي الزيارة ما طاهر جعيش وكيستا كاريكاتوريز ما موكيك خدم لي ديسان تفني ما سن دي غوفلاني مقارنو كذا دافو خاطر كان دي زيد ديرسن صوت نسن سلفن نسن شتوغش نسن كتشيني الطراتور تحصل انا هذا فوتور في لا بريسيون سو الفيسبوك كي سو تو لي زاكتور مكونو لي بلوغر كي و لي كوميديان كا دو فاسون الا سيد مات لا بريسيون نتيني فيزيكمون هكا دينا وكي شدي فار فيزيكمون جي جامي يو بروبليم هكا كي مي جو روس مثلا ميك ميك ولا ماش لا فوالا زعما كي انت وصلت رانايا تراك تسلاك تسلاك اسمح لي Nage physiquement, je n'ai jamais eu de problème, parce que jamais ça en venait à physiquement, mais c'est vrai, je reçois beaucoup plus d'insultes avec des comptes bidons sur YouTube et sur Facebook. Donc je me demande pas si c'est une campagne d'intimidation sur Facebook et sur YouTube, donc je reçois de plus en plus, mais bon, je les ignore, je vois très mal. Mais c'est des gens qui ne s'affichent pas directement. Avec un visage affiché, un compte affiché, d'accord, on peut comprendre. Mais Maï, c'est un pseudo, ça laisse entendre que demain justement, embaucher une armée qui est active sur les réseaux sociaux. Ils sont très très actifs, c'est des gens qui sont recrutés, ils sont payés, ils sont très très bien payés, justement pour mener une campagne de dénigrement, d'intimidation contre les blogueurs, contre les artistes en général. Voilà. ساعة تأثير أكثر بعطش الدين أكثر من ميل ديسكور وكفرت سيرسيد ناو كفرت مقلة أم كانت صامك شيني اللي في يعني اللي فيك ساعة فوق دود عن ديسكور سي الفيسبوك شيني ما تخم دين بلاكس بلك اللي في نص ساعة أكثر في كفر نير Exactement, parce qu'il y a un problème de crédibilité. Le pouvoir il a été discrédité depuis un très bon moment. Awaye, je suis au Mais par contre, sur YouTube, sur Facebook, on a le choix d'y aller là où on veut. Je ne sais pas qui, c'est moi qui ai le choix d'y aller là où je veux. Je ne subis pas l'information. Ce qui est contraire à la télé, parce qu'on subit leur discours depuis des années. بعد ان مومون دوني يا فذا ين و مونج توجور لا ميم شوز سي دي كونري بعد سي بون فضح الكارتنسن دونك لي جون ايل بريفير دي جون هكا من كيني سي دي زانونيم فوالا دونك موا بار اكزومبل جو رول بور اوكان بارتي بوليتيك جو ديسكوت ce que pensent les gens là, même du coin, ou cette dernière, ou la famille, ou voilà. Ça, c'est les gens qui se sont représentés en quelque sorte, sans être vraiment représentés. On est en quelque sorte les vrais représentants du peuple. Sans être désigné par qui que ce soit, parce que on vient du Facebook les commentaires et c'est bien voilà. Ça justement voilà que c'est mec qui a oui la responsabilité il y a tassé d'innan ou qui ça n'est qu'à azen c'est le Facebook qui sort de 100 millions il zérien nous n'est dans une grande responsabilité sur ton dire chercher de mort nature باش السيين عاد قيدين لوبينون بيبليك شو تحس شيني كوم ريسبونسابل ديت مسال تاع كاش زمر هذا تاعو نوض كذو شو زمر تاعو ديال الجزائر في لا كوميدي نيكس ناس سوا ولا كيني ايه دي فاصون كوني شاد ديني هو جون كوراج لي جون كي لان ديت موت سورتو بون جو سي بيان حتى ما يطلع كيما كاع دنا كي بغات موت انا فيديو كي باغ اكزومبل كما كي شايع لا شين لا شين اون La 1G, la 2G, la 3G, la 4G, mais la connexion, je n'ai pas. C'est-à-dire, on n'a pas de connexion
دونك ديجا رينا فيرو اون زون فيرو شاري ما يخدم عند جمع دوبوي انفا اون سيكسكيوز بور لو جو با انتان فير لا بوب يخدم بور ان ريزو تاع كوني دي امور دوبوي دي زاني صافي 13 اون ريغناشو انك لا تروجي الي تي ديسپونيبل اون الجيري دوبوي جو نسي با كومبيان داني اي مونتي جوست اون فولونتي بوليتيك ستادير ان بوتون سكين pour que les gens aient une connexion avec Antarwaji. Mais cette volonté-là, et ils ne la voulaient pas justement, ils ont continué à censurer, c'est-à-dire la connexion à Antarwaji. Mais j'encourage les jeunes, le peu de connexion, utilisez justement ce que vous faites, les comptes YouTube, les comptes Facebook, grâce à la vidéo, j'ai toute la nuit, mais je n'ai pas dit. دونك يفوبرون لو كونتي يعني ميكي ميكي فادي هذا فوي الفيكس بري لا كونيكسيون ولاش لا فيتيس لا كونيكسيون تقلات اكسبري باش وصلنا راه لفيسبوك كي باش وصلنا راه لجزائرنا كلنا عمي كنا عرفتي ديما كان كاد عيون ريزون ترى ترى كوني مور تليفون موبيل ناك لا تروا جيري تي ديسبونيبل دوبي اون ديزان داني يخص البوتون استكين هو سي ان بوتون استكين بور كو تو لو موند سي كونيس Mais cette volonté-là, ou winch, ou vanastikin, parce que Zaran, c'est une menace, c'est une menace, c'est un coup fatal. Et quand je dis, sur la liberté, je suis avec une France, par exemple, la 4G, tu te connectes, je fais des fois des directs, tu es et tout. Bon, les mots de Karara, sont messieurs, tout derrière, les villages, voilà, c'est une volonté politique qui a une vente, surtout à l'approche des élections, tout là. Il faut s'attendre à ce que tu comprennes carrément. Donc, il ne faut pas s'étonner. Mais là, tu as le soir, tu fais la photo, la photo unique. Il ne faut pas s'étonner si tu ne sors sur les mètres. C'est tout. Voilà. Mais quand je dis que tu as dit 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 que tu as بالصح يصوت على الصوت يس ورز السوشيو ثاني سي انوني مون زرار نو دينا انا ميساج زرار نو دينا ان كومونتير يا با ميور كومبا كل ميور كل كومبا تراديسيونيل كشام كتور هذا اولا بصح لا الكومبا تراديسيونيل يا حبيب مي لي كونسيونس بو ريفيلي لي كونسيونس يا خوخ ديما يا خوخ ديما كنقارن في لي تشرو باش تقام غان فيلم يا توت ان ترافاي دي لي كوليس باش كاين الفيلم دي فات اسمزان مدن Donc, il y a un peu de sensibilisation sur les réseaux sociaux, parce que l'information a un très très grand rôle. Ça, je vous dis, l'information, coulisse de l'information. Donc, mais les trains, on est tués. Ils peuvent être deux, mais avec, ils peuvent faire beaucoup de bruit parce que leur voix l'entend. Et la nôtre, ils ne l'entendent pas. Donc, je vais dire, il faut qu'on le dise haut et fort. Voilà, toute la connexion, je vais dire. Censurés, mais il faut le faire. Apparemment, nous, pour vrai, c'est vrai. D'ici où il y a une kiné, même avec les France, tous les appels à mon émission, à les marches, que je ne vois pas vraiment la couleur pour nous, on sera rare. Parce que là, c'est du folklore, là, c'est du populisme, ça ne mène à rien. Mais par contre, quand c'est une action vraiment responsable de quelqu'un, des associations, des artistes, là, d'accord, on peut faire quelque chose, on peut faire des mots de ma YouTube vis-à-vis de ma conscience, je suis tranquille. Et qui est par rapport à la force des réseaux sociaux, par exemple. Il y a deux ans de ça, j'ai eu un passeport biométrique, le fameux passeport biométrique des montagnes. J'ai été le faire, il y avait une queue interminable. Les gens, la queue, il y a une nuit entière. Alors, là, ce qu'il y a, c'est une fin de ticket. Enfin, il y avait 200 chaque jour. Mais il y a une après la reste à Douai. Donc j'ai fait un selfie, une vidéo. Je l'ai fait, je l'ai partagé sur YouTube. Ça a suscité un engouement populaire. Tous les consulats de France ont réagi suite à ça. Et bien suite à ça, il y avait un émissaire. Ils ont envoyé un émissaire, c'est le derrière. Le consul de Nanterre a été viré, je ne sais pas, quelques mois plus tard. Voilà, donc c'est une force phénoménale, il faut savoir l'utiliser. C'est pas ça. Il faut savoir la canaliser et l'orienter dans le bon sens. Mais la répression à Guy, c'est mec, t'as dit qu'il y a une vraie répression sur les blogs, sur les Facebook. C'est que Karen a mis de la Messohab. Il y a toute une campagne de Facebook. Parce que Serhan a tendu le hub, c'est un caricaturiste, Tahar Jahish, a tenu fait un ministre. زات نشرع المشاكل نشرع خطر الى في دي كاريكاتور يواجي فالا ودافو انا تاسيم ذا نساعي اللي استمقرت ذاكي ان داو فاني ما سواد الحبس سواد لي بورسيت جوديسيال سي مي خطر
كانت مغنين سن سواد الفيسبوك سوا ستان كاريك ستون كاريكاتور كشني يعني اسي اسي ممكن حص يعني ادب وثوره يفاق لامبورطونس الفيسبوك اجينس لا احمدو يحيى شو دي نفس نقي يلابلي سي ميليتون ها لي ميليتون لي ار دي نيك الفو اونفاي الفيسبوك الفو كومباتر لي زيدي بوغني دو سن ميغال الجزائر بور انفك الفيزاج الجزائر الصح شنو مكتور هذا ثوره للدي باي كنيت Balcon, bah continue, qu'ils viennent, on les attend. On aime bien la confrontation, mais qu'ils viennent à visage découvert. Je m'assume, voilà, je m'assume, je dis ce que je pense. Mais ces gens-là, qu'ils viennent, s'ils assument leur connerie, qu'ils viennent à visage découvert. Mais on a bien un pseudo de la haine des gens, ça c'est ça. Avant ça, bloquer, et puis tu fais choix. Donc il ne faut pas, quand tu regardes les blogueurs, les caricatures, etc., c'est des mots. لكن قارنوا إنه تركيا ترسولي ديرا فيكو محسوب قيا كذون أما كنا قارنا دتوكر إنه كنا قيا ذاكن تشيش ونا لا شانس نتشيش يموت للتعوض لهم محسوب وسنا دروا حفشنا خم وكش سوا ما ما مو قال لي قلنا دي تموت تصدير تخش بين لزي كي توصل شطاع أصطفنا الدفاع وغير توصل نطاس دونك الدفاع أكثر بلي فور et plus déterminé. Mais quand même, est-ce qu'il a le خوف Nitoura, surtout quand il est mort, je crois que des vrais, ni balak, il y a quand même une liberté d'expression. Il y a quand même la fimanis. Il est mort. Est-ce qu'il a le خوف à qui balak il a besoin de communiquer avec des mdani? Est-ce qu'au gade, est-ce quand même au gade, n'afar waht nsen, n'afar waht nsen? Chaque jour, qu'il est mort, j'ai jamais eu de problème. Soit on s'est derrière, soit on s'est fait une hamiape, une kilomètre de choyou. J'ai jamais eu de problème, tu vois que les jeunes filmés, ils ont la guitare toute la nuit, on s'exprime, parce qu'à un moment donné, il y avait le gouverneur, mais il n'y a rien du tout. C'est-à-dire, soit tu me trouves, il faut vaincre cette peur, donc il faut faire face. C'est ce qu'ils ont choisi les gens, justement, faire face à cette peur, parce que qui te va, elle va t'enfermer, elle va finir par t'achever, qui te va dire. Donc il y avait le berbin, rien du tout. Donc les gens, je m'excuse des termes, mais ils sont un peu cascadeurs, kamikazes, ils sont foutus carrés. Et perdez-moi. Parce qu'il n'y a rien de tout. On a vécu une destinée noire et mine d'Ersegui. Ersegui nous connaît par exemple, c'est un miracle. C'est un miracle. Vu tout ce qui s'est passé, c'est un miracle. Donc il y a quelque chose de Nguranche, Berbin, Vifaïda. Donc quelque chose, je ne sais pas si vous avez dit que ça. Jamais. Vous avez dit que c'est un star sauce qui m'a quitté le hal. اولا قالوا ميك ماهوش غاليف اسكاني تحوس ريسبونسابيلتي ساك شيني عند زمان تخمن سكتش ان كوميدي بالك سنيان كي تخمن كان كي بالك بور دي زامي اتفض على فان سي دي مليون تي ولا سي دي مليون تعطم في لاسي اسك فو سونتي ريسبونسابيلتي اكي سي تي ريسبونسابيلتي كاش مي كوماس على فيديو 2009 كي ني واقع 2009 le 5 juillet 2009, comme par hasard, je n'étais pas choisi. Voilà. C'est sûr, je n'ai pas choisi, c'est sérieusement, franchement, c'était une coïncidence. La première vidéo, c'était le 5 juillet. Mais, j'ai eu une semaine, j'ai eu 100 vues. Actuellement, bon, je crois 150 000 vues, 200 000 vues, par mois. Donc ça prend quand même, je suis à 3 600 je crois abonnés et de plus en plus les gens ils m'interpellent de gouverner des mots des bâtons de ça a rien dit soit un chemin soit d'ailleurs un ardent intéressant de l'angle de mouchage voilà mais la majorité a juste ni hay et c'est pour ça que mes yachts c'est qu'un salaire de remontage à tasse je dépense beaucoup d'argent. Voilà, mais ça va payer un jour. Moi, le fait de faire plaisir aux gens déjà, à des gens qui n'ont pas de marbite à bout de chirouin, ils sont attachés à l'or. Voilà, je vais dire que اكدينا صح صح لي فيديو مش تخدم ها كاين شويه واحد ما كتف ماشي توكدي يوحش الورفه ها كنقارن يوحش الورفه مشاد تورا لا نوستالجي ما كتف لا نوستالجي دي فوا دي فرنسا يقولوا انا با نوتر اوجمان لا لي زون دروا دي فرنسا وتهضر داك تقضي تاكيو دي روميان دي لي جيترونجي تو دي اكني كوما 5 جيتي اون نورمون ديجا يافي بيرسون sauf une kiné la قضيه وفعلا لي يافا سينارا دونك جافي سيت نيسيسيتي دو بارلي افيك كيلكان Ce quelqu'un qui dit dans le YouTube, les gens qui sont sur YouTube, ceci dit, attention, c'est ce que je me demande, théâtre et tout,
دونك يا ان بيزوان ان بيزوان ما نلتقموش هنا ماشي باش نهضر باش اديني نواي باش كنت ما يثقر راح يا حاجه يثقر راح يا حاجه وقال غاره انا ما في امل في غاز داعي راه يثقر راح مشى رمي يتسقر حاره ويبو ايتو قال ناس دي شنو يا قرف نتقرا باش يقرر الصنا فقرو حني يثقر راح نتيني سي سا لو تروك باديا باديا يا جيفاسن اون اون جرو زيك تشو قال غي ميزيريا ثورة جونغليريس فوالا فوالا اشنو وين جرو فاد نذاك مثلا اوين جاري شي فاك دينيا بور دربو كي سي با بارازا اها ولا تاع فوالا سي بيان تو لي ديريكسيون سو دي فولكلور انا دمنا كو دربو كي اثنين سن اها اكو ذا شي طاح اكو شي طاح كومان داكي فوالا شي مازي كي او قال كي راحت من زنوزون البترول فاما سي 100 دولار اي جون باري يوسي و بوينت امور ثار وشروف كويان من بعد واقي جمعتنا ساعد ثاني نقينا عمر ساعد ثاني يجي الى هو لي دي لي دي انك بلي لي وندي قفايي يجنو جويا من 50 دينار يربح فما ابري نيس بور كوا بان كي نيو جنو جوغ من اخي قدام من جوستمو اما نقي ناس مشى رمي اما نقعد خمر الشيني هذه فنا ما نيز نجو قفايي ني انا سو دين كي ماني سون لي فيرتو ما حسبت صحيايل اما نقي بار اكزومبل شفن دي سوما من الكونغر دو لا سوما مي هو افري ناس ميسك عندك هو وقال لي زاكور دي فيون فا شفاد افيان شفاد لي زاكور دي فيون اثن شوات حيو مثني راسا مارزا دانيك شيني طابال دروات زنزر وكذا كيو اكينيو سي لوي كي فا ميتر كي فو ميتر لو فيلين او ميجي سي لوي كي فا سو ريتروفي دون زان ميجي اشا ودينا هاي مثلا تي فا ريتروفي دون زان ميجي مي فاربين باسكو انا سيت جوستومون مالوزمون فاخت دي بارباش يوما قاعد دانس دار بوكا ايت غني دار بوكا غادي يجمع يدري من يجنو زويا مان يفاست دير انك حوايج غير دير من سوا ساخ ما ماشي سوا ساخ ما لا كومبان لي طورا مي بور فيتي لا فيكتوار فيكتوار راه جي سي باش تفهم يقول يفهم ناس مشي مارسي داني نتمنى لك التوفيق انك همك توفيق انك تفايدا مدكي انك لا فوت توفيق هكا انك انك لي دي تور جميل التوفيق توثر انك مي لا خص نوا ما ديرك بلي لا فوت التوفيق انك ميم لابارتمون 20000 اورو نيت شوف بومان لابارتمون قال لي غادي شونجي لي زير هذا راشد دوني كازيك شمن ارفاقي يجالا روبيني او فير توت لا نوي يشوف راس 20000 اورو لا مون فوالا شو سي دي نايا ديال الفولك لورا يمغارن اج شي طاح لا بلاص لي جو اون مار اون مار اون مار هرميتك ميك ميك عطيك الصحه هرميت تم قرات مثل هذا كيدنا 12 ماشي تكرتن جاروث مثلا على ديغ على اون في جوست لاتاك مثلا كريم كبير وقنا نغمس دي ليبرتي سي كريم كبير زوف لك زول مخلخاس الاول هاك مثلا كريم ممكن ام كات فهمك شنو طون كوبسيرفاتور يون ميك ميك است كوميديان ناتر كاريكاتوريست نايون انوتر بلوغر يسا بالك يسا نو ريسبونسابيلتي سا صوتي سي تصاود على يتصاود على لي مليون الجزائريين سي ميو كا ميل ديسكور دان بوليتيسيان الجزائر دان بارتي بوليتيك ديال الجزائر امكن زعما تفهم اش مي لابورتونس لا شو لانفلونس ساعان اف لوبينيون بوبليك يم دانك بون سو دير سيتي ان فيت سي با ان كيسيون دو سي دي نير دو سي ان كيسيون دو رابور دو فورس باسكو c'est-à-dire oui, qui sont les qui sont au pouvoir c'est-à-dire qui détiennent tous les instruments tous les outils c'est-à-dire de contrôle de la société donc que c'est eux qui tolèrent si vous voulez ce qu'ils veulent c'est eux qui éliminent les gens qui peuvent être amis qui peuvent constituer un danger financier. C'est ce qu'ils ont fait maintenant après avoir empêché l'opposition Menanès, par exemple, pour se réunir, pour faire des meetings, créer des problèmes parce qu'il faut passer par l'administration, les empêchements de faire les marches populaires, c'est-à-dire faire menacer certains espaces d'expression, les chaînes de télévision publiques. Donc, il y a quand même au niveau. C'est-à-dire au niveau du contrôle des réseaux sociaux, lorsque le message, c'est-à-dire il risque, il juge que le message peut constituer un danger. Mais pour le reste, ils tolèrent ce qu'ils veulent tolérer. Ça n'a jamais constitué, c'est-à-dire. Orson plutôt c'est-à-dire non, qui juge
qui juge le degré de nuisance, si vous voulez, d'un acte, d'une déclaration, d'un message. Donc, c'est si vous voulez, c'est des gendarmes. C'est eux qui tolèrent, qui accordent à certains de dire ce qu'ils veulent et de le refuser aux autres. Non, mais c'est vrai que maintenant, quand on va se faire l'influence avec les blogueurs, avec les Facebookistes, يقدر شناك هذا الفيسبوك حتى سيدي انا الانفلونس السنتوره ديال الوقت كاع فيك لا تكنولوجي خير الانفلونس لي بارتي كافر انا تسرسيت نا كافر نا كذا تما قالت مرتنا غان ديسكور سو الفيسبوك نا ان تكست ديال الفيسبوك نا ان سكتش ديال الفيسبوك نا ان كاريكاتور ديال الفيسبوك ام كيد نا سوا الف سوا خير من الف لي ديسكور سو لو تيران اش اش ما تصا ما نفعل افعل الانفلونس ديال الفيسبوك كاع في لابينيون بوبليك ديال الجزائر. Mais c'est normal, c'est-à-dire ça, ça fait partie de l'évolution naturelle. On n'est pas un pays à part. C'est-à-dire il y a une forme d'évolution, il y a une révolution numérique. Donc forcément, même le peuple algérien s'est emparé des nouveaux moyens de communication. Surtout que Narek, c'est-à-dire les moyens traditionnels d'expression, les instruments de médiation, de communication, pratiquement à la donc, sur les réseaux sociaux, ça reste un moyen formidable pour beaucoup de gens, c'est-à-dire de contourner un peu l'interdiction officielle. Ça, c'est carrément. Mais toujours est-il, ils ne peuvent pas, c'est-à-dire dire ce qu'ils veulent. Certains messages, là, quand ils les jugent, ils sont dangereux. Ils sont dangereux, donc ils vont les rappeler à l'ordre. En même temps, il y a un problème plus profond, c'est que ça reste toujours, de mon point de vue, voilà pour le moment, on n'est pas arrivé à un deuil. C'est vrai que ça peut toucher le message, il peut toucher le maximum de gens, mais on a vu qu'il n'y a pas un prolongement dans une dynamique sociale, dans une dynamique politique. On a vu plusieurs fois où les gens appellent sur les réseaux sociaux pour des rassemblements, pour des trucs. Une fois que vous êtes sur place, vous allez trouver à peine une dizaine de personnes. C'est parce que les gens n'ont pas encore intégré c'est-à-dire les convictions de combat, d'organisation, de s'organiser dans la réalité avant de passer au virtuel. Donc, si vous voulez, sur les réseaux sociaux, c'est un espace de défoulement pour les Algériens, pour les gens qui n'ont pas les moyens de SMIC. Ou c'est-à-dire ça révèle aussi parfois, vous avez dû le constater, parfois ça révèle un peu le niveau de la société là, parce que parfois, je vois qu'il y a beaucoup de messages qui sont franchement ridicules. Ça ne construit pas la société, non. Ça n'aide pas, en tout cas, à cultiver la citoyenneté ou le rachis. Donc, est-ce que dans les prochaines années, peut-être, ça, il va apporter un plus, peut-être. Mais actuellement, à l'instant, s'il peut, pour les partis, par exemple, ils peuvent informer, c'est-à-dire en termes d'information, pour les militants disciplinés et tout ça, oui. Mais pour constituer quelque chose qui peut organiser une dynamique sociale, sincèrement, je ne crois pas pour l'immédiat. Mais attends, c'est une chose qui est très importante. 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 C'est un Facebook qui est atteint des lèvres, c'est un Tahar Jahish, c'est un caricaturiste, c'est Mohamed Tamed, c'est Zouli Khabr Narbi. C'est des activistes, soit c'est des caricaturistes, c'est des journalistes, soit c'est des comédiens. Au fin de semaine, c'est des chrach, c'est un Adavouyou Fait Fiq. Voilà comme quoi le dangerisme est dit, c'est le Facebook. Il commence à s'intéresser, il commence à même à Tassid Dinan. Il a fait une brigade anti-Facebook. Est-ce que tu as l'air de vous dire l'importance dans le danger de mettre sur Facebook? Oui, bien sûr. Non, ils ont pris leur devant. Le pouvoir, ce qui concerne Anissa, ce qui concerne la sécurité, sa survie, il a toujours travaillé dessus, que ce soit sur les réseaux sociaux, sur l'exercice, c'est-à-dire réel. Parce que même
même les projets de loi qu'il a travaillé ces derniers temps, toutes les lois vont dans le sens de museler encore davantage, en tout cas, M. Dinkati dit même c'est les spécialistes, c'est les juristes, c'est les partis politiques. Toutes les lois de ces derniers temps, elles vont toutes dans le même sens, c'est-à-dire de verrouiller encore davantage l'espace public, de verrouiller la liberté d'expression, d'empêcher les associations d'être autonomes, la création, mais on va voir la loi sur les partis qui va encore verrouiller davantage, c'est-à-dire la création des partis politiques. Donc tout se fait dans le sens de protéger encore davantage le régime. Et donc forcément, même sur le plan avec les réseaux sociaux, Varon Nabili, il peut constituer une menace. Mais personnellement, pour le moment, je ne vois pas les Algériens utiliser ça comme étant un moyen. Ça reste encore très, très circonscrit chez certaines catégories. Ils peuvent s'entendre sur pratiquement sur une action d'ordre culturel. Vraiment, c'est des petits cercles comme ça, des petites niches. Mais de là à créer une dynamique sociale, une dynamique politique autour d'un projet de société, autour d'une lutte pour défendre une cause, je ne pense pas. Mais là, le régime, il préfère c'est-à-dire l'anticipation. Donc, il préfère contrôler en amont avant que peut-être la chose ne devienne aussi un instrument de mobilisation entre les mains des partis, entre les mains des associations, des militants politiques. Tu as dit que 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 tu ما هذه هي مسالي تنمير قرات قمتنا حميد افاغ دوغالا ارو ولي دينا ميك ميك شير وكيستان كوميديان زرا حميد فان ولي ادفكتا ادينا شينا مستوري ذا لي ميليتون يانو وشمنا دي سيرسيد بصح هو نسني ساب لك يزو يوزن 1000 ديسكور زرا المرحوم معطب له الناس هذه عمر بين زرا ازليك سايت من قلات ازليك سا فرحات هذه مقلات غنيز وقالك وكلي الانسان سان فوسم قران دي لوبينون بوبليك نوني سان الجيد لوبينون بوبليك دي الوقتني توراسك لي ريزو سوسيو كي لان يرجاز لان دي فيغور كيز مران ادعونن باش ادورنا فريده وقدو ذاكين عيل زايرين اكل المس جوستومون قد وقال لي قد شرك كيف غاد كيفلس وقال لي خدمك كي لاكيتير سان ميساج دو القران سيكنات مقرضات لي دينا الكوميد ديال مساكن سي كونسيرن سي لي كاش فورس مزبون لاكتير تياترال سي ديك الشتاتيت وي تي الصفاد معنا ميساج ان بيت ان ريسان ميساج دي سادي سيتويا سنت بالرد فاجو الناس مع طب رحمه ربي لي زاني كاطرا ونش لي بارتي بوليتيك إذا لو نسمع par exemple يعني عندهم سوت ايدنتيتي إذا لو نسمع طب في روسيا سكا لي سوا دي لو نسمع طب في طون كارتيست في روسيا سكا او طون كلوب دو فوتبول إلا على لي يونيتي مقلات دونك جوستمون لي زارتيست دون يوتيليزي جوستمون لار نسين نغا دوني سين دي كاربي دون يوتيليزي دي شوا لي كي يوكنا تبدل سوا في لنا يوكنا تبدل لا سيتي جانا نحو جو سي لي شونتور انغاجي مالوريزمون لي دارني طويكي نقصد كان اكزومبل هذا هو السيكي الكاي دي كونتر لي ريزو سوسيو دي باسكو تسمو قد بدي ديجا افو ان قبل كنا ديال ديك شواش ديك شدير دروا فو ميكس دون لي ديك ديكسبريسيون المقلب السيكي هذا هو دي كونتر تو سكي الجيريا تو سكي الجيريا دي كونترنس صافا سيكي باغ اكزومبل لي كاباسيونال راه كرونا على فو فنو اترونجي او سالو شير دي زونتر سالو شير دي كومبيتونس pour eux qui sont des capacités par exemple on a des artistes qui sont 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 تقول إذا شيء كما ينكين عبر فلسطين طب تشكي ألجيريا تشكي شبح أين ديك تبتيري شبح أين ديك تبتيري لها أتفض بلينا ذا فوقي الكونفرنس السقيم المقلب غاسل البلوان يعني جلس غاسل البروفيتورال
لي فال سينما غلقات، لي بياس تياترال ولاش، لي كالا مشينا ولاش، لو فوتبول يجدو كل زعمي مزال نتفاف انا رزان، تتولى نظن بالفوتبول، دونك رزان نق يعني فريمون، انا تنيريني واحد من، انا تنجمو عليك الجبال، تنجمان كان يوكل الظلم، انا مشينا رزناك دوزاكي، انا مش ذاكيني، انا كسن طرفا. كنشكركم نت متنس ما اميت كما تم زوت قم دو كيد ناغا مدينه كان اتيلو كود نو تمتنا سمايا في ساعه كافلا 8 ان شاء الله دي جوولت ليلي اول دوان ونا راي ضراي نولد فيكم راي نولد مسلتقي بوساكي مدينه غادينا قم نربي. السلام عليكم.